سلام فنوير تي في بمكتال تركبوا كبراتن كبرن كما يتولى مع عربي 30 حسب فرق مع الفرق سدالو زيناتات وشتن وصعنا انه هون مكتالكم زعدم لو ام تخليه بارستاتو كفله وتصيد هاجراوي مرمرة شامنك في عملة المتاعي إسرائيل 4 بوقعي تكاليزو أبي نوزبا مولكي زرعتي أبصبو درجة كم زبطحة تحبيرو أبي حال قمقامو على تمرتين مدى بصراحة مش عامة تقانعو أمريكا مس دسي تايوان زلوا وتهدرون كتابون زنبناتات كتقوارط تشاينا تصويعة أبي بنغلاديش برتعزنا بزاس عبو حركات على الأغلاق السابعون نواتاون كسراتات وريدو أبي دوباوي معرب جابان بحلقة ببلاوي معزل على 5 مليون نبرتي كقعزو تيزاز تمحلانيفو نبي زرزراتو كنسجر وزيت هجراوي مرمرة شامنا كفري مال الجنرال لا يعبد متاع إسرائيل 4 بوقعي تقليتو وكرينا يناتنا نعبيون زدالو تسبسب أبراهام عند مريم كأروي أب هجراو مرمرة شامنا كفلي عامة تمرت 2023 كابس تساتفو سوسان حموشن شحن حموشن 291 تمهرو وتم 46 بشوعات ميتاويت كم زحلفو عم ينسر تمرت حلافي أهادو هجراو مرمرة أتو هابتا أسفهان يرنا حبيرون كابتوم زحلفو تن 46 ميتاوي دق انستيو مخانن 55 ميتاوي دق انستيو زركبوم 760 تمهارو دما 9 لعليو نطب خمزمصو ابريهم لو عمت مجمر غزي اسران كلتن صومت هاغراو مرمراو سيدو حجي كابزيوم تم 14 اب معكل اتنشم منتها اب عن سواي منيرم حجي درجه 10 ساعات حليفهم بميتايت كاس 86 نت 4 حليفهم مالتي ناب سامبل تعدسو مناو استفتنوا 23 تمارون يرومنا كابتن تفتنوها 56 نت 5 نابز قصل حليفهم بتوسخي ابت هاغراو مرمرا كاب تساتفو 22 صمومان وتم 19 مال 86 نت 4 ميتاويت ابا غلغلت معسرتن تحدثون سامبل كاب استفتنوا 23 تحدثت دما 56 نت 5 ميتاويت كم زحلفون حبيروم حجي متن محلاف كاب زواتات انتر زواتات كنريو لنا عن سبا 33 نت 7 دبوب 50 نت 6 جاشباركا 4 نت 8 ماكل 66 نت 3 سمينا وقيه بحري 38 نت 7 دواقيه بحري 47 نت 5 هايلتات ممكن خال الترا 53 نت 5 السعوديه 38 نت 9 كسلها كلهم حليفهم 100 ميتاويت حليفهم مالتي بدرجة زوبات دما زوبا عن 33 نت 7 ميتاويت زوبا دوب 50 نت 6 ميتاويت زوبا غاش باركا 4 نت 8 ميتاويت زوبا ماكل 66 نت 3 ميتاويت زوبا سمينا وقيح بحري 38 نت 7 ميتاويت زوبا دوبا وقيح بحر دما 47 نت 2 ميتاويت كم زحلفا ابريهم بزي كازي متن محلاف أب أبلات حيلتات مكلخال 53 نت 5 ميتاويت أب أهجراوي أبيات تمرت محبركم رياضين جدا 83 نت 9 ميتاويت أب بيت تمرت محبركم إرتوان أب كسلاكا 100 ميتاويت كم زخونة أفليتو لو معمت هاجراو مرة زفتنا 454 أبيات تمرت نيرنا أبزن 454 أبيات تمرتي 55 حلن تمارو أو 470 معكلات مرمرة تفتينهم حجي كابزم سفتونو أنتن 63 لكن استينيرن بميتات كنريو لنا 46 نتوي شوعات زحلفو كابزم تفتونوها 32 نيرم بميتات كنريو لنا ندنقى 5 ميتات حلفهم مالتي أجي كابزم زحلفو كابزم 30 كلتن 654
እተን 15,085 ደቂ ኣንስትዮ ሚእታዊት 46.2 ነይረን ማለት እዩ ገምጋም ውፅኢቶም ተስዓን ልዕሊኡን ዝኾኑ 760 ተምሃሮ ነይሮምና ሕጂ ካብዞን 760 ተምሃሮ እተን ዝበዝሓ ደቂ ኣንስትዮ ነይረን 424 ብሚእታዊት ንሪኦ ከለና 55.8 ሚእታዊት ነይረን ማለት እዩ ሃገራዊ ፈተና ሻሙናይ ክፍሊ ኣብ ውሽጢ ሃገር ከምኡውን ኣብ ጅዳን ሪያድን ስዑድ ዓረብን ኣብ ከሰላን ሱዳንን ከም ተዋህበ ዝዝከር እዩ ኣብ ንኡስ ዞባ ሞልቂ ኩነታት ክራማትን ዘራእትን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዘሎ ተሓቢሩ ወኪርኤና ኣብርሃም ማጆር ንዘለኣኸ ጸብጻብ ኣወንኤል ገብራይ ከቕርቦ እዩ ኣብ ዞባ ጋሽባርካ ብዝወቅዕ ዘሎ ጽቡቕ ዓቐንን ዝርግሕን ዘሎ ዝናብ ኣብ ንኡስ ዞባ ሞልቂ ኩነታት ዘራእቲ ጽቡቕ ከም ዘሎ ተገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻትን ንኡስ ዞባ ኣቶ መላከ ወልደ ሚካኤል ንንጥፈታት ክረምታዊ ሕርሻን ዘራእቲ በፂሕዎ ዘሎ ደረጃን ኣመልኪቱ ንኤሪና ኣብ ዝሃባ ሓበሬታ ዝናብ ካብ መወዳእታ ሰሙን ናይ ወርሒ ሰነ ጀሚሩ ጽቡቕ ቅጽል ብምህላው ሓረሶት ድማ ጉርሃም ኣብ እዋኑ ሳላ ዝሓረሱ ዘራእቲ ደረጃ ምጉሳይ ከም ዝሓለፈ ኣረዲዮም ሎም ዓመት ብጠቕላላ 13,100 ሄክታር ክሕረስ ተወጢኑ እኳ እንተነበረ ኣስታት 14,300 ሄክታር ከም ተሓርሰን ከም ተዘረን ፀቐሳቱ መላከ ዝበዝሕ ዘራእቲ ተጎሲዩ ኣብ ጽቡቕ ደረጃ ዕብየት ስለ ዝርከብ ዝናብ ከም ዘለዎ እንተቐፂሉ ልዑል ምህርቲ ክርከብ ተፅቢት ከም ዝግበር ኣሚቶም ካብቲ መደብ ሒዝናያ ዝነበርና 13,100 ዝኸውን መደብ ሒዝና ነርና ካብኡ 14,300 ዝኸውን ተዘሪኡ ልዕሊ መደብ ተዘሪኡ ማለት እዩ ምስቲ ናይ ዝናብ ኩነታት ሓጊዝና ሎማ ዓመት ኩሉ ዓይነት ዘራእቲ ኣብ ጽቡቕ ደረጃ ይርከብ ዘራእቲ መሸላ ዕፉንን ዳጉሻን ከም ዝጠቐልል ድማ ብተወሳኺ ገሊፆም ኣብዚ ንኡስ ዞባና ብቀዳማይ ደረጃ ዝስራዕ ኣካል ካብ ኣካል መሸላ ዳጉሻ እንዳበለ ብውሕድ ዕፉን ብርትጉን ኣሎ ድሕሪኡ ዝስራዕ እቲ ጥረታትን ቅብኣን ብንኡስ ዓቕሚ ኣብ ጽቡቕ ኩነታት ይርከብ ማለት እዩ እዚ ከምዚ እንከሎ ኣብ ንኡስ ዞባ ጎልጅ ብወፍሪ ተምሃሮ ልምዓትን ህዝባዊ ወፍረታትን ጻዕዳ ቀንጠብ መቕየ ጭጎኖን ሽቦታትን ዝርከቦ ልዕሊ 11,400 ፍልስታት መበቆላዊ ኣግራብ ከም ተተኽለን 80 ሚእታዊት ከም ዝጸደቐን ተሓቢሮም ብዘይካዚ ልዕሊ 290 ሜትሮ ኩቦ ከትርታት ክስራሕ እንከሎ ናይ ሓመድ ጽርግያታት ከም ትጽገነ ተጸዋዕ ምዕቃብ ሓበልን ማይን ኣቶ ሰሎሞን ገብረ መስቀልን ርእሰ መምህር ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ጃሃን መምህር ኣበደም ገብረ የሱስን ሓቢሮም ኣብ ንኡስ ዞባ ሓልሓል ገምጋም ትግበረ ውሳኔታትን ለበዋታትን ቅድሚ 7 ዓመት ዝተኻየደ ዋዕላ ትምህርትን ዘተ ኣብ ውጥን ስራሕ ዝመጽእ 5 ዓመትን ተቓኒዑ ወኪርኤና ሽሻን ምስግናን ዝለኣኻቶ ትሕሰብ መልክዕ ጸብጻብ ተዳሊሎ ኣርሴማ መስመሮም ከተቕርበ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ሓልሓል ንትግባረ ውሳነታትን ለበዋታትን ኣብ 2017 ንዝተኻየደ ዋዕላ ትምህርቲ ዝግምግምን ካብ 2024 ክሳብ 2029 ኣብ ዝዝርጋሕ ውጥን ስራሕ ዝዘተየን ርክብ ብ26 ነሓሰ ኣቃኒዖም ሓላፍቲ ቤት ጽሕፈት መምህር ዑስማን መሐመድ ኣድም ዕላማት ዋዕላ ተሳታፍነት ተምሃሮ ኣብ ማኣዲ ትምህርቲ ንምዕባይ ምቁራጽ ተምሃሮ ካብ ማኣዲ ትምህርቲ ኣብ ዝተሓተ ደረጃ ንምውራድ ብቕዓት ትምህርቲ ንምምሕያሽ ተራ ሕብረተሰብ ኣብ ትምህርቲ ንምብራኽ ተሳታፍነትን ቀጻልነትን ደቂ ኣንስትዮ ኣብ ማኣዲ ትምህርቲ ንምርግጋጽን ካልእን ከም ዝነበረ ብምሕባር ሳላ ውህደት ሕብረተሰብን ኩለን ኣካላትን ዘተባብዕ ገስጋስ ከም እተመዝገበ ሓቢሮም بمسرة وسانتاتن لبواتاتن وعلا تساتفنت تمهارو أب كلن درجات تمرتي ب700 مئتاويت قطري أبيات تمرتخا ب81 مئتاويت كم زعبيه قليتهم أبتن الزبا مهاي من نتاب زيت فو أكالات حبرتسب فولي آتو كرو بمقبار يسرح كم زلو تغيسو دما بمدام متفا مهاي من الجميران أب هاقراوي ملك غيفتنا كالاي درجة بمستاف زحالفا دك أنستيون كم زلوا حبيروم ممن عثمان موداتا وحدي ممهران حسرت متحفتي أم مباتان ماكلاين درجة وحدي ممهاري كفلتات كمون حسرت عدك تكنولوجيا أب أبيات تمهرتي اتزدلا بقعات كم مرقات عنقيصهم زلو مخانم بمدكاس متحبي بارز ملكتهم أكالات كعزز توعم
حلفت من محدارات كبابي بوغنم أبزن زحلفا شوعات عامتات نزنبر بدهوتاتن زترأي قسقاسن كمون نايمت مدبات زملكت مبرهي هبام أبتنفر تمرت زوبا عن سبا حلافي أهادو من معبال عام سب ممر عبدو إسماعيل دما كابناي زحلفا عامتات تمكرو بمقسام أبزمت حمشت عامتات زحاشا وتيتن من مسقاب مس حبرة سب بوهدت كسراح زغاخيروم أما حدارن زوبا حالحالات وقرماتيان أبرها أبزهابو مزاز مكال دحرت وعلا بسنكي رحقن حصرت كفلتاتن كما أدى تمرت رحيقام زنبرو قلعو نما أدى تمرتي كتنبرو كمتخالة بمقلات زاقيت بدهو كوين زولو زي مترناف عدتات بزل على كم زسرحالو قاليتهم أبتي أقاتامي نعم حادرتن أبهاقراو ملك غفتنا كلتشان عسران سلسنان كلتشان عسران أربعتن ناي ديقرن ديبلومان نت بالنزمتو تمهارون متبابع الشلمات تعديلهم أبنو الزوبة حال أب عامة تمرت خلتشان عصرت شدشان كلتشان عصرت شوعتن كم موعال لهزانات كساب كلاي درجة عسران شوعتن زنبرة قطري آبيات تمرتي أبزق زيزي نابر بعن شعتن كبيل اللوم أبعث حمشة محضرات كبابين وزوا قولج مرجع محضرتنا كايت تسرحن كمونا نوابر تعدي تخيدو اتم مرجع لقلوت جزيوم نزبقعن أبسرح دخامات نزر عيون نمتكاز علميو أما حضرتي نوزوا أتو دسي زر ميكايل أبزها وحبريتا اتم مرجع أكلتين محضراوية قلوت نمسفحن ممحياشن زقبر كاتس على تعري كم زخوانا بمتكاس زتمرصو هزبن منقسن زسكموم حلفنا تغنزيبوم ودابه هزب بمحيال أب مدبات لمعات درخيتنا مفتار أبرتيو عن كسرحوات تحساسيبوم እቶም ዝተመርጹ ብወገኖም ንህዝቦም ተወፋይነትን ትግሃትን ከገልግሉ ክዘለዎም ድልውነት ኣረጋጊጾም ኣብ ኖዘባ ኣፍ ዓበት ብዕዙዝ ተሳትፎ ህዝብን ሓይልታት ምክልኻል ናብ ምዕቃብ ማይን ሓመድን ካልእ ነተኮረ ሰፊሕ ወፈራታት ልምዓት ይሰላሰል ኣሎ በዚ ካብ ወርሒ ሓምለ ዝጀመረ ናብ መዓልቲ ለ3000 ጉልበት ሰብ ዝሳተፎ ዘሎን ወፈራታት ዛጊታታት 85,000 ሜትሮ ናይ ሓመድን እምንን ዛላታት ከምኡ ለ8000 ሜትሮ ክቦ ከትርታት ክስራሕ ከሎ نراهياتاتن مألي وحجن زخون من حامدن كمتأكبن 3 كيلومتر ناي حامد صريا كمتتسجنن نتسراح زمرحو زلو كيلاتات حبيرم حلف حرشا عبتن أوزبا أتو حاجوس قلوة ساي أبزهبو حبريتا اتمدب أبكلن المحضرات كبابي سلاسل كمزلو بمتكاس أب مرقاء كبابن برفع حرشا ونتفتاتن لعلا بركتو كمزهلو أبريهم تساتفتي بوغرم كم زعينت وفرا بقصالك كايدكوا انت تصنحه نيلوم عمت كنا بصفحاتون بزح تساتفتون بابنس تقاس كم زخونه قليصوم كلواتن كبانن قطلو زقرب جنازاين مكتتالكم دقيمه بخبر عدم أبزينا وتعي مثل نسجر أمريكا مس دسيت تايوان زلوا وتحضرون كتابون زمناتاتن متحضرن كتقارص تبات ريبابليك تشاينا دقيمة طويعة هذا السجل زا مخاري هجرات زت أمريكا جاك سوليفان بعشرين شعة النحاسة مثل علوت سبب سلطان مصري مكلخال تشاينا بكتما بيجينغ أبز جبرو ركبيو أمريكا ندسيت تايوان اتجبرو كل مدياوي دقف كساب زي قارصات زمدنا كل تعين نابك نور كمل زلوا تخلوت أبي مخانوس دقاسة تشاينا من محضر بريزيدنت جو بايدن مسادسيت زلو ركبات دوكا بلا تحساسيبا أب تشاينا عدت كفتم زغني أما خارج هجرات زت أمريكا جاك سوليفان أقدمهم سميسر قدات وصاي وانجيو تراخيبو أب متباب لليات كلتين هجرات تكورر زرب كما زكايدة زكاريو دزيت تايوان يتنتسأل أكل وأراوي جزءات مخانا اتقلت تشاينا مسادسيت زجبر زمدناتات أي مسمر مسجار مخانيك تتنقلت أنيحا أمريكا نمتنقطان تقاومون تشاينا عشش بمبانا تادسيت بليونات دولار زواجو أسوار كمشوتات الله تساب صعبات يردو أب بنغلاديش برتع زناب دسعبو حركات الأغلاق السباوي نواتونا كبابيون كسراتات وريدو باتي تفطراوي حدقا زاقيت لألا 5 سابات كم زموتو زحبرو تساب صعبات حيالو كالوت دهايوم تأفيو سلازلو قطري موتات كزايد كم زخل أميتوم بسنكتي حدقا تحت قطعي كبير أنوات بمورادو لألا 5 مليون سابات بقالوتات تسأليم كم زلوون اتوم تب صعبات بتوسخي أرديوم منقسي بنغلاديش بات حدقا أبستهاتي عسات حدا أوراجاتات هزوز ناي إوان حدقا دنقاقي أو جلو اتسع الأغلاق عوفت إذا حلف 10 عامتات عبي بنغلاديش كابستخصته تمساسالي حركاتات اتزلع على مخانيوم تسبت عواز تغصو بنغلاديش بسعبينات كليما من مزبال بغندوخة بحركاتات على الأغلاق بتدقاقامي كابستقعة هاجرات ايسيا مخانيو سحبر
ኣብ ደቡባዊ ምዕራብ ጃፓን ተኸቲቱ ዘሎ ሓያል ህዝቢ በብላዊ ማዕበል ልዕሊ 5 ሚልዮን ነበርቲ ካብቲ ከባቢ ክግዕዙ ትእዛዝ ተመሓላሊፉ እቲ ሓደጋ ድሮ ሰብኣዊ ክሳራ ከውርድ ጀሚሩ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት 14 ሚልዮን ኣባይቲ ብዘይሓይል ኤሌክትሪክ ተሪፉ ከም ምህላው ኣረድዮም እቲ ማዕበል ኣብ መስመራት መጓዓዝያን ካልእ ትሕተ ቐጽርን እውን ዕንወት ከም ዘውረደዮም ሰመዚ ጃፓን ዝሕብሩ እዚ ከም ዲሉን ከሎ እቲ ሓደጋ ኣብ ዝመጽእ ቀዳሚ ሰንበት ናብ ካልእ ከባቢታት ጃፓን ልሒሙ ሳዕብናቱ ከይዛይድ ስጋቱ ኣሎ መንግስቲ ህንዲ ቁጠባዊ ገስጋስ ከም ዘቀላጥፋ ዝገልጽን 12 ኢንዱስትርያውያን ከተማታት ክሓንጽ ምዃኑ ሓቢሩ እዚ ናይ 3.2 ቢልዮን ዶላር ፕሮጀክት ኣብ 10 ኣውራጃታት ህንዲ ዝትግበር ኮይኑ ኣብ ውሽጢ 3 ዓመታት ክዛዘም ከም ዝኽእል ሰመዚ ህንዲ ገሊጾም እቲ ግዙፍ ፕሮጀክት ህንዲ ካብ 2030 ንመጠን ሰደድ ናብ 2 ትሪልዮን ዶላር ከም ንምባል ኣውፂኣቶ ዘላ መደብ ንምስማር ሓጋዚ ምዃኑ እቶም ሰመዚ ብተወሳኺ ኣንሚቶም ልዑል ዕድላት ሸቕላት ዝፈጥር ብምዃኑ እውን ኣብ ምሕያሽ መነባብሮ ህዝቢ ተርኡ ብቐሊል ከም ዘይግመት ቀዳማይ ሚኒስተር ናሬንድራ ሞዲ ገሊጹ ቁጠባ ህንዲ ኣብ ቀዳማይ ፍርቂ 2024 ብ18 ሚእታዊት ከም ዝዓበየ ሳስቲካዊ ጸብጻባት እታ ሃገር ምሕባሮም ዝዝከር እዩ ከወርሒ ጥቅምቲ 2023 ኣብ ወሽመጥ ቃዛ ወታደራዊ ስርሒት ተካይድ ዘላ እስራኤል ነቲ ስርሒት ናብ ምዕራባዊ ገማግም ክትስፍሖ መደብ ከም ዘለዋ ይቃላሓሎ እዚ ዝተሓበረ እስራኤል ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብቲ ከባቢ ብዘካየደቶ ሰፊሕ ስርሒት ብውሕዱ 15 ፍልስጤማውያን ድሕሪ ምቕታኖም እዩ እቲ ስርሒት እስራኤል ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ኣብቲ ከባቢ ካብ ዘካየደቶ ተመሳሳሊ ወታደራዊ ስጉምቲ ዝሰፍሐን ዝሓየለን ምዃኑ ጸብጻባት ሓቢሮም ነቲ ስጉምቲ ዝኾነነ ውድብ ሕብራት ሃገራት እስራኤል ብቕጡፍ ከተቋርጾ ጸዊዑ ኣሎ እስራኤል ኣብ 1967 ብውግእ ገዊጣ ኣብ ዝሓዘቶ ክፋል ምዕራባዊ ገማግም ብዘይሕጋዊ መንገዲ ኣብ ዝሃለጦቶ ሰፈራታት ልዕሊ 700,000 ዜጋታታ ኣስፊራ ከም ዘላ ይፍለጥ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ጸጥታ ዞባ ምብራቕ ኤውሮፓ ብኣልታ ተጸልዩ ኣብ ዘለወሉ እዋን ፖላንድ ንዝመጽእ ዓመት ክርወሰን ዝሰበረ ወታደራዊ ባጀት ሰሊዓ እቲ ሃገር ነቲ ጽላት ል49 ቢልዮን ዶላር ከም ዝሰልዐት እዚ ድማ ኣቐዲማ ኣብ ተመሳሳሊ መዓላ ካብ ዘውፅኣቶ መጠን እቲ ዝዓበየ ምዃኑ ጸብጻባት የረድኡ እቲ ባጀት 4.7 ሚእታዊት ካብ ጃምላ ሃገራዊ እቶት ፖላንድ ከም ዝሽፍን ሚኒስትሪ ፋይናንስ እታ ሃገር ኣነጺሩ ፖላንድ ናይ 75 ቢልዮን ዶላር ሕፅረት ባጀት ኣጋጢሟ ኣብ ዘለወሉ ነዚ ገጅፍ ባጀት ምስልዓ ኣብ ቁጠባ ኣሉታዊ ጽልዋ ከም ዝህልዎ ይእመት ጸጥታዊ ቅልውላው ዞባ ምብራቕ ኤውሮፓ ሃገራት ናይቲ ዞባ ዓቕሚ ምክልኻልን ከነፍዓ ኣገዲድዎን ከም ዘለዮም ወታደራውያን ጸብጻባት ዝጠቕሱ ኢራንን ቱርክሜኒስታንን ቁጠባውን ንግዳውን ዝምድና ንምድፋዕ ዝሕግዝ ስምምዓት ከቲመን እቲ ስምምዓት ፕሬዚደንታት ክልተን ሃገራት ብ28 ነሓሰ ኣብ ከተማ ቴህራን ናይ ኢራን ኣብ ዘካየድዎ ርክብ ተበፂሑ ከም ኣካልቲ ስምምዕ እተን ሃገራት ካብ ናብን ሰደድ ባህርያዊ ጋዝ ከካይዳ ኣብ ጽላት መጓዓዝያ ጸንሐ ምትሕግጋዝ ድማ ክሰፍሕ ምዃኑ ተፈሊጡ ነተግባራት ስምምዓት ብዝምልከት ንምዝታይ ዝመጽእ ወርሒ መስከረም ርክብት ላዕለዎት ሰመዚ ከካይዳ ምዃነን ተገሊጹ እቲ ስምምዓት ቁጠባ ክልተን ጎረባብቲ ሃገራት ንምድፋዕ ወታዊ ተራ ከም ዝህልዎ ብኣግኡ ይእመት ባይቶ ጸጥታ ኣብ ሊባኖስ ተዋፊሩ ዘሎ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራት ንሓደ ዓመት ክቐጽል ውሳኔ ሕሊፉ መሰረት ዝምሉ ድምጺ ዝሓለፈ ውሳኔ እቲ ኣህጉራዊ ዓቃብ ሰላም ሓይሊ ክሳብ መወዳእታ ወርሒ ነሓሰ 2025 ኣብ ሊባኖስ ክጸንሕ ምዃኑ ተፈሊጡሎ ነቲ ውሳኔ ዝተቐበለ መንግስቲ ሊባኖስ ብወገኑ እቲ ዓቃብ ሰላም ሰራዊት ጸጥታ ናይቲ ዞባ ከውሕስ ጸዊዑ ኣሎ ውድብ ሕብራት ሃገራት ኣብ መንጎ እስራኤልን ሊባኖስን ክውላዕ ዝኽእል ግጭት ንምግታእ ከምኡውን ጸጥታ ሊባኖስ ንምሓስ ብዝብል ዕላማ ኣብ ወርሒ መጋቢት 1978 48 ሃገራት ዝተዋጽኡ 11,500 ወተሃደራት ኣዋፊሩ ከም ዘሎ ይፍለጥ ይኹን እምበር እስራኤል ሉዓላውነት ሊባኖስ ብሓፈሻ ንክሊ ኣየራ ድማ ብፍላይ ብተደጋጋሚ ከም እትጥሕስ ጸብጻባት የረድኡ በዚ ድማ ህላወቲ ኣህጉራዊ ዓቃብ ሰላም ሓይሊ ስማዊ ምዃኑ ምስ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ ክቡራትን ክቡራን ዜና ቅድሚ ዛምና ኣርእስታት ክደግመልኩም
ውፅኢት ሃገራዊ ምርመራ ሻምናይ ክፍሊ ዓመተ ትምህርቲ 2023-2024 ብወግዒ ተገሊጹ። ኣብ ልኡኽ ዞባ ሞልቂ ዘራእቲ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐ ተሓቢሩ። ኣብ ሓልሓል ገምጋም ዋዕላ ትምህርትን መደብ ስራሕ 5 ዓመትን ተቓኒዑ። ኣሜሪካ ምስ ደሴት ታይዋን ዘለዋ ወተሃደራውን ቁጠባውን ዝምድናታት ከተቋርጽ ቻይና ጸዊዓ። ኣብ ባንግላዴሽ ብርቱዕ ዝናብ ዘሰዓቡ ሓደጋታት ዕለቕልቕ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ወሪዱ። ኣብ ደቡባዊ ምዕራብ ጃፓን ብሓደጋ ህቡብላዊ ማዕበል ልዕሊ 5 ሚልዮን ነበርቲ ክድዕዙ ትእዛዝ ተመሓላሊፉ። ስለምክትታልኩም የመስግን። ምስጢር መርባት ኤርቲቪ ክሓድገኩም ብወገነይ ብሩኽ መዓልቲ